تنهنجي بابا جي اکين ۾ جدائي جا لڙڪ ڏٺم. سدوري، مان ته توکي سلام به نٿو ڏئي سگهان. بابا، ادا ۽ ادي شمع خوش ته ها نه ماما؟ پرڀو سان ته نه ملي سگهيس، پر شمع خوش هئي. هئي مايوس مايوس. اها ڪهڙي جدائي آهي ماما، جو هڪ ٻئي جي ويجهي رهي به ايڏا ڏور آهيون. سدوري پٽ، هي وڇوڙي جو اهو واء آهي، جيڪو جدايون ڪرائي ڇڏيندو آهي. سڄي حياتي اها مند رهندي ماما، ڪڏهن ته مٽبي، ڪڏهن ته اکين تان رائو لهندو. ڪڏهن ته مند مٽبي ۽ برکا ايندي، ڪڪريون ڊوڙنديون ۽ محبت جا سنيها ڏينديون. ڏکن جا ڏينهن ڀلا ايڏا ٿيندا آهن ڇا ماما، جو کٽن ئي نه ٿا؟ اهي ڏکن جا ڏينهن کٽڻ جا نه هوندا آهن، حياتيء سان ڳنڍيل هوندا آهن. هي حياتي کٽي ڇو نه ٿي، جنهن حياتي ۾ پل پل گهاء ئي گهاء ٿا ملن؟ چپ ٿي، وڌيڪ سورن کي چور نه. ته گهڻو روئي پونداسين. سور به منهنجا ته لڙڪ به منهنجا. ننڍپڻ کان وٺي اهي مون کي ڏاج ۾ مليل آهن. شايد مرڻ گهڙيء تائين هي ڳوڙها، ڏک، سور، درد مون سان قبر ۾ گڏ هلن. هل سدوري. هاڻي تنهنجو داء ۽ هي ٻن داڻن ۾ تنهنجي ڳوٽ وئي. نه ڀيڻ نه، دود نه ڪر نه ڏس. تو سدائين مون کان راند کٽي آهي، پر هيء راند مان کٽندس، ڏسجانء. سدوري منهنجي ڀيڻ. مان اڪيلي آهيان. مان توکان سوا اڪيلي آهيان سدوري منهنجي ڀيڻ. موٽي آ. موٽي آ سدوري ڀيڻ. هي گهر ته مونکي کائڻ ڪانه ٿو اچي. رڳو هڪ دفعو موٽي آ. مان توکان پنهنجون سڄيون خطائون بخشرائيندس. ستاري هڪ دفعو موٽي آ. او منهنجي ڀيڻ. توهان منهنجا يار به آهيو ۽ ٻيو وري ڪلهي ڪانڌي به آهيو. رب توکي وڏي ڄمار ڏيندو دادا نه. هلو ڳوٺ، مانيء جو وقت آ. هلو چانهه پاڻي پي وڃو. حجاب ڇو ٿو ڪرين؟ ارو ماني کائي ويٺاسين. بس اها خبر پئي هليا آياسين. مهرباني دادن تنهنجي، تون اسان جو الڪو نه ڪر. دعا ڪر، پاڻ انهن کي ڏاٺا آهيون. پوء پاڻ موڪلايون ڪونه ٿا. بس سلطان کي سلام چئي ڇڏجي. يارو يار. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.